بسم اللہ الرحمن الرحیم۔ جناب سردار محمد عمر گورگیج صاحب، سردار اکبر جان، میر علی حیدر جان، سردار دادا میر راوین جان، حاجی عزیز صاحب، سردار نجیب سنجرانی، ایلو سفید ریش آک، کماش آک، ساسولی و محمد حسنی قبائل نا نوجوانک، السلام علیکم۔ کل آن مست ای ہڑتوم آ قبائل تے مبارکباد پیش کیوہ، دنکہ اینو اوفتا ہرا تاریخی آ جرگہ مس۔ کنا خیال اٹی دا علاقہ ٹی بلکہ بلوچستان ٹی دا اسہ تاریخی ءُ جرگہ اس ئس اور اونا خیر ہم تاریخی مس اور او یات تخنگک۔ محمد حسنی ساسولی دا ہمو قبائل آکو کہ اگر رشتہ داری تے ہُرس، کل آن زیادہ دا اسٹ ایلو تون رشتہ دار ءُ۔ اگر ایلو حساب آ ہُرس، ہراڑے ساسولی ارے، جہاں تک کنا خیال ءِ ہموڑے محمد حسنی ارے۔ نن دا ارا قوم، چاہے سندھ مرے، چاہے بلوچستان مرے، چاہے رشخان ڈویژن، بلکہ اوغانستان، ایران ٹی اسہ جاگہ ان۔ ننا دا علاقہ ٹی پیشن اف، دا بیماری رشخان ڈویژن ٹی تعصب، قوم پرستی نا پیشن۔ اگہ نی ہُرس محمد حسنی و ساسولی، کس درست کپک تہ دا دیر اسے، او دیر اسے۔ داڑے بھلا بیماری پاس، انت پاس، ہندا سیاست ءِ، دنکہ اعجاز جان پارے، سیاست ءِ کس صحیح استعمال کیک، اونا نتائج آک صحیح مریرہ۔ اگر سیاست ءِ کس غلط استعمال کیک، اونا نتائج آک کشت و خون مرہ، خیر مفسہ۔ میر علی حیدر جان، دنکہ نی داڑے بسنس، کنا نے خواست ءِ، ساسولی و محمد حسنی قبائل نا اسہ مسئلہ the if, pain کئی مسائل آک اریر۔ ہرا ٹائما کنا نے ضرورت تما قوم تا، دنکہ سردار صاحب پارے کہ قوم دستار آک بشخ افس، نے ہرا ٹائما کنا ضرورت تما، ساسولی و محمد حسنی نا مسئلہ اس مس، برائے مہربانی نی کنے فون کہ کہ ساسولی راہی کہ ای فیصلہ ءِ تکیوہ۔ باید کہ دا گڑا مف کہ ای ہم موجود مریو، نی ہم موجود مرین، بس دا گڑا، دا تعصب ءِ اینو باید کہ نن نم ختم کین بو۔ ہراڑے ای موجود اٹ، او مسئلہ ءِ ہی حل کیو، ہراڑے نی موجود اس، او مسئلہ ءِ ہی حل کر۔ دا گڑا فرق مف کہ دیر دنا سردار ءِ، دیر دیر ءِ۔ لہذا ٹائم کم ءِ۔ ملک کریم داد صاحب نن پیرہ پانہ تھا، او ہندن بھاز غصہ ٹی ہرنگ ٹی ءِ، سہب ئنا سے دم ہم درینگانے۔ تو ای ولدا شکریہ ءِ ادا کیوہ محمد حسنی قبائل نا کہ او اینو داڑے ننے عزت تس، ای اونا مشکور و ممنون۔ والسلام سر۔